The Lord. مڪر ڍول ڍلو، ناتو نماڻيء سين. ڪونهي ڪمينيء جو بگر تو بلو، تنهنجو نانء نلو، وٺي ويٺي آهيان. يا الله يا رحمان رحيم ڪريم رب، او منهنجا ڪريم الله، اڄ جيلاني بادشاهه جي درگاهه تي سائين سماجي اڳواڻ سائين عاشق رسول گلزار علي ڦلپوٽو سائين محبوب جي لک صلوات پڙهائي آ. گلزار علي ڦلپوٽو سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا، گلزار علي ڦلپوٽي سائين جي نبي سائين جو واسطو ٿي ۽ دستگير جو واسطو ٿي، گلزار سائين جي پارت اٿئي، هن جا قيامت تائين هر موڙ تي ٻيڙا پار فرما. گلزار سائين کي روزيء ۾ ظاهري ۽ غيبي گنج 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 عطا فرما. او مولا، سائين جي گهر تي جيڪي ڪروڌن، جيڪي بيماريون، مشڪلاتون هن علي اڪبر جي صدقي اهي دور فرما. جيڪي به گلزار سائين جي دلين ۾ جائز تمنائون آهن پوريون فرما. اڄ جيڪي به جيلياني جي در تي منهنجون امڙيون نياڻيون آيون آهن، ڪنهن جو ڪو ڀاتي بيمار آ، هو ننڍڙي لاڳا جيڪا امي بيمار آ، ان کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. جيڪي به بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي به جيلياني جي در تي سوالي آيا آهيون، اڄ سڀني جو ٻيڙو تار. الله، خالي هٿ نه موٽا. امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي، منهنجو ڏک ۽ منهنجي غربت دور ڪر، منهنجي مدد فرما. جن تي به غربتون آهن، هي دنيا ۽ دنيادار بي وفا آهن، پر رب تون سڀني جي مسڪينن جي مدد فرما. سائين سونارو غلام شبير عباسي سائين کي روزي ۾ ظاهري غيبي گنج عطا فرما. سائين محمد سليم عباسي سائين کي او مولا مٺي محمد جي صدقي قيامت تائين آباد به ڪر، هن کي روزي گنج عطا فرما. ايڊوڪيٽ محمد اسماعيل بلوچ سائين کي، سائين بمبرو سلمان سائين کي ۽ جمله جيڪي به روزي ۾ بيٺا آهيون، اسان سڀني کي، اسان جي گهر ٻچن کي قيامت تائين آباد فرما. الله، اڄ اسان سڀني جو ٻيڙو تار. اڄ جنهن جنهن مون کي دعا جي لاء چيو انهن جو ٻيڙو تار. جنهن جنهن گلزار کي دعا جي لاء چيو انهن جا ٻيڙا پار فرما. جيڪي نوجوان ڇوڪرا بيٺا آهن سڀني کي روزگاري نوڪريون عطا فرما. محبوب جي امت کي فرقن کان بچاء. بي اولادن کي اولاد عطا فرما. بيمارن کي شفا عطا فرما. او مولا، مينهن اگر ٿورو وسي ته رحمت آ، پر گهڻو وسي ته عذاب آ. او مولا، جن ۾ غريبن جا گهر ڊاهن اهڙي مينهن برساتن کان پناهه ڏي ۽ رحمتن وارا مينهن سدائين وسن، پر نقصان واري مينهن کان پناهه عطا فرما. سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي. او مولا، توکي اما بتول سيده فاطمة الزهرا جو واسطو ٿي، داتا دستگير جو واسطو ٿي، علي اڪبر جو واسطو ٿي، منهنجي جاني منهنجي بابا بابا رب نواز بگٽي کي صحت صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. او جيلاني جوان، اسان تنهنجي در سوالي، الله جي بارگاهه ۾ سوالي ٿي اسان سڀني جو ٻيڙو تار. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله. نعرہ۔